حال ہن جناب؟ طبیعت صحت ٹھیک ہے جی؟ ݙیکھݨ والے تمام میݙے ویوزر دوستو، ݙیکھو جناب جی، اساں اڳے کھڑے ول فکر سرائیکی تے میں کریساں فیکے بھائی نال گپ شپ تے امید کریساں تہاکوں ویڈیو، ہݨ کریسوں فیکے بھائی نال ڳالھ۔ اساں ہک کریندے پئے ڈرامہ جیندا ناں ہے چغل خور، تے اڄاں شوٹنگ ساݙی سٹارٹ کائنی تھئی، جیرھے جیرھے اڳوں کلپ بݨیسوں تہاݙے نال میں ضرور شیئر کریساں۔ تے امید کریساں میݙی اڄ دی ویڈیو وی تہاکوں پسند ہوسی۔ تے اساں ایں ٹائم آئے کھڑے ہیں فیاض لاشاری دی جاہ تے، جیڑھے کہ عاطف بھائی دے کزن ہن، اوندے ڈیرے تے آئے کھڑے ہیں۔ فیاض ہے کیڑھی جاہ تے، پتہ نہیں لڳ۔ تے امید کریساں میݙی اڄ دی ویڈیو تہاکوں پسند ہوسی۔ تے ہݨ پچھساں میں فیکے بھائی کنوں کہ جیڑھا ہے نا انہیں ساکوں کتنی مس کیتے۔ میں تے اپݨی پوری ٹیم کوں ٻہوں زیادہ بھیا مس کیتے۔ اساں ہی پوری ٹیم کوں مس کیتے۔ اساں تاں روزانہ ڈرامے بھرن۔ ساݙے کیتے ݙینہہ رات ڈرامے بھرن۔ اساں ککھ تھئے پئے گھر سم سم تے۔ گھر میں کن ٻیٹھا ہک ݙیہاڑے گھر۔ میں کن نہیں ٻیٹھی، میری چینل۔ اساں شہر وچ پل تے ودے رہندے، ہر ویلے میچ کھیݙدے ودے تاں۔ اساں میچ کھیݙدے رہ ڳئے، میں اپݨے چینل تے ننگیاں چنگیاں ویڈیو بݨا بݨا پاتی رہی۔ ہاں، صحیح ہے۔ ہاں، امید کریندے ساݙی اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳسی، پسند آوݨ دی صورت ہے ساݙے چینل، فیکا بھائی دے چینل فیکا پروڈکشن کوں اور میݙے چینل آر جے میری کوں ضرور سبسکرائب کریں۔ جی جناب، ساݙی پوری ٹیم ایں ٹائم کٹھی ہے اور اساں ٻہوں زیادہ انجوائے کریندے پئے۔ کرونا وائرس دی وجہ توں ݙیڈھ ݙو مہینہ اساں ہک ٻئے نال نہیں ملے۔ ساݙی پوری ٹیم، اساں ہک ٻئے دے اتنا عادی تھئے کھڑے ہیں، ایویں لڳدے کہ اساں ہک فیملی آلی کار ہے۔ اور سارے نال مل کے اڄ ٻہوں زیادہ خوشی تھیندی پئی ہے۔ سارے آکھیا اڄ میݙے ہتھ دے چاول کھاوݨے ہن تے میں کہ چلو جی بݨیندی ہے۔ اساں گھر دا سلنڈر استعمال کریندے ہیں، اتھاں کاٹھیاں شاٹھیاں چوݨے ہن اور اساں ایں ٹائم میں پکیندی پئی ہاں چاول پلا، یعنی کہ گوشت والا پلا۔ تے باقی ݙیکھ سڳدے وے تساں میݙے نال بیک سائیڈ تے ٻیٹھن سارے ساݙی ٹیم والے، کوئی چاول دے واسطے ٹماٹر کٹیندا پئے، کوئی پیاز مرچاں کٹیندا پئے، اور میں ایں ٹائم تہاکوں پتہ ہے ݙیکھ گھنو چولہے تے ٻیٹھی ہاں۔ امید کریندی ہاں میݙے اڄ دے اے کلپ اور میݙی ویڈیو تساں پسند کریندے پئے ہوسے۔ پسند آوݨ دی صورت ہے تہاکوں پتہ ہے میݙے چینل آر جے مہوش کوں ضرور سبسکرائب کریں، لائک کریں تے اڄ دی ویڈیو دا کمنٹ ونڄ کے تساں لازمی کرݨے۔ تہاݙے کمنٹ میݙی حوصلہ افزائی کریندن۔ ݙیکھ سڳدے وے تساں ساری ٹیم لڳی پئی ہے کم کاروبار کوں، کیونکہ سارے کھاوݨے پیوݨے۔ ہاں، جان ہے تے جہان ہے، ٻہوں زیادہ خوشی تھیندی پئی۔ اور ساݙے نال عاطف بھائی ہن، عاطف لاشاری، جیڑھے کہ ساݙے فکر سرائیکی چینل دے مالک ہن۔ او نال دے نال ساݙی ویڈیو وی بݨیندے ودن تاکہ فکر سرائیکی چینل والے وی انجوائے کرن ساݙی ویڈیو ݙیکھ کے۔ اساں ٻہوں ݙیہاڑے بعد اڄ کٹھے ملے اور ٻہوں زیادہ خوشی تھئی ہے۔ ہک ٻئے دا حال احوال پچھے سے اور پچھے سے کہ کیویں گزردی پئی اندر۔ ٻہوں زیادہ ٹرݨ پھرݨ والے بندے قید تھی ونڄن تاں ول حالت تاں ٻہوں تھیندی ہے۔ بس دعا کرو سارے مل کے کہ اللہ تعالیٰ ایں مصیبت کولوں اساں کوں ٻہوں جلد نجات ݙیواوے۔ تے تساں ساݙے ڈرامے اور تساں ساݙے خاکے ݙیکھو اور انجوائے کرو۔ تے جی جناب، ݙیکھ سڳدے وے تساں شوٹنگ وی ساݙی نال دی نال تھیندی پئی ہے ویڈیو دی، اور چاول وی نال دے نال پکدے پئن۔ ساری ٹیم وی میݙے نال ہے، میݙے نال کھڑن جاوید، جاوید کوڈو، اور ایں میݙی ٻہوں اڄ ہیلپ کروائی اور ٻہوں زیادہ کم شم میݙے نال کروا گھدن۔ عاطف بھائی ٻہوں زیادہ خوش ہن پوری ٹیم کوں ݙیکھ تے۔ جی جناب، اساں ٻہوں زیادہ گھمے پھرے ہیں، انجوائے کیتے، شاہ صدر دین اپݨے فکر سرائیکی ٹیم نال ملے ہیں اور ہݨ اے ساݙی گھر واپسی، واپسی تے اساں رکے کھڑے ہیں پٹرول پمپ تے، اور پٹرول پمپ دا منظر ٻہوں زیادہ خوبصورت ہے، ٻہوں زیادہ گلاب دے پھل ہن اور سبزہ ہا۔ میں سوچے تساں دوستیں تمام جیڑھے سعودیہ دبئی ٻیٹھن انہیں نال شیئر کر چھوڑاں کہ پاکستان دی ہک ہک چیز کوں ٻہوں زیادہ مس کریندے ہوسن۔ ہیندے نال ہی میکوں اجازت ݙیسو، اپݨے دعائیں تے کمنٹ یاد کریسو۔ اور میکوں دعا وی کیتی کرو کہ اللہ تعالیٰ میکوں اپݨے حفظ و امان وچ رکھے، کیونکہ میں تساں دوستیں کوں ݙکھالݨ واسطے ٻاہر ودی رہنی ہاں۔ ویسے تاں کوشش کرینی ہاں حد درجہ کہ احتیاط کراں، لیکن ولا وی تہاݙی دعائیں دی میکوں بے حد ضرورت ہے اور میکوں دعائیں یاد رکھیسو تے اڄ دی ویڈیو دا کمنٹ میکوں لازمی کریسو۔ تہاݙے کمنٹ ہن ساݙی حوصلہ افزائی۔ دے نال ہی۔